منتظم نه دی دا سي आवाज چې لندن ته ورسېو مرزا مسرور کم چې قادرانو مردارانو دا مشر دی زړه ته کوچو مردار شي دا سنارا ختم نبوت قادیانی قادیانی مرداباد ختم نبوت زندہ باد قادیانی مرداباد والا گستاخان لا یو تندر اسمانی لرو اور دے بلا جملہ کی دا سبحان اللہ دا یو لاس بوچت رہے او دا برا کرے ہر طاہر ملعون دا پارا نر خالد غازی لرو ہر طاہر ملعون دا پارا نر فیصل غازی لرو داس ہر مرتد لرا گزار بیاد تردی لرو خاص گزار کرو دا قادیانان پا ذکر باندے ترب مولانتی تو مرزا دجال چغر باندے ختم نبوت قادیانی مرداباد ختم نبوت زندہ باد قادیانی مرداباد 7 ستمبر 1974 قربانی گورا داد علماء کردار مرزا تیزونی گورا اسم لے کے ٹاپا فکو پر قادیانی گورا وایم آفرین زندہ باد مفتی محمود نرباندے کرب مولانتی پر مرزا کرنا شغر باندے ختم نبوت قادیانی مرداباد ختم نبوت زندہ